قال عيسى ابن مريم اللهم ربنا أنزل علينا مائدة من السماء تكون لنا عيدا لأولنا وآخرنا وآية منك وارزقنا وأنت خير الرازقين۔ گوشت عیسیٰ مریم ءِ چکا کہ اے اللہ مئے پرورتگار، دیم بدئے مئے سرا یک پریں پرزونگے چہ آزمانا کہ آ روچ مئے عید بی و مئے پیسرگینانی و رندگینانی و نشانی بہ بیت چہ تئی نیمگا و مارا روزی بدئے و تو بہتریں روزی رسانی ئے۔ قال الله إني منزلها عليكم فمن يكفر بعد منكم فإني أعذبه عذابا لا أعذبه أحدا من العالمين۔ اللہ ءَ فرمان کت کہ من آئی ءَ دیم دیاں پہ شما، گڑا ہر کس کہ منکر بیت چہ ایشی ءَ رند چہ شما، گڑا من آئی ءَ عذاب دیاں ہنچیں عذابے کہ آئی ءَ من نہ دیاں ہچ کسا اے دراہیں جہان ءِ تہا۔